تبون في الانترفيو تاعو في لا تيليفزيون كانت ديفوزي في لو ان تي في يقول بلي حنا دوله كبيره وحنا ماشي كيما الجيران. كي يبارلي دو ماروك، لو ماروك ماشي دوله، حنا دوله، حنا عندنا قيمه، حنا الناس يديرونا 1000 حساب اكسيتيرا. يا خويا فهمني علاش لو ماروك كو تو انسولتي؟ Pourquoi le Maroc que tu as méprisé? Pourquoi le Maroc que tu as considéré comme un esclave جاب déjà هو 3 millions de doses؟ كيف هو عنده 3 millions de doses وانت عندك 300,000 doses؟ يعني le Maroc il a 10 fois plus de doses que nous. Le Maroc il a reçu déjà au mois de janvier 2 millions de doses qui ont été vendues par AstraZeneca. من بعديك ils ont commencé pour vacciner 1 million de Marocains. من بعديك جابوا 1 million de doses تاع laboratoire Sinopharm وراهم négociaو pour 6 millions de doses avec une autre commande avec AstraZeneca. Le Maroc n'a pas attendu la charité, n'a pas attendu ce qu'ils jouent دول واحدة يصدقوا عليهم. ديجا هو عنده 3 مليون دو دوز. بيسك راك تقول بلي انت عندك قيمة كبيرة وانت راك دولة معروفة والمروك ما عندهمش سيادة وعندهم التبعية وسبيتهم وراك تقول بلي هادو سي دي اسكلاف. Comment se fait-il que les esclaves que tu as insultés, ils ont 3 millions de doses وانت عندك غير 300,000 doses؟ Donc كاين بروبليم. دونك l'esclave c'est toi, c'est pas eux. باسكو هما قدروا على شقاهم، هما خدموا جابوا 3 مليون دو دوز وانت قاعد غير تبلبل مع الحكومه تاعك وتسب في الغاشي وكذا. جبتوا لنا غير 3 كارطون صورتوهم مش كاع شفناهم. Aujourd'hui والله la campagne de vaccination. J'ai parlé avec tous les médecins algériens. La campagne elle est totalement à l'arrêt. Il y a pratiquement plus de vaccination. جابوا جراح، جابوا بنغرينا، جابوا المينيستر تاع السونتي صوروهم، جابوا 3 كارطون صوروهم. لي 200,000 دوز تاع لا شين كي لوغا اوفير ما نباناش وين راهم. كاين يقول لك راهم في عين نعجه، كاين يقول لك راهم في لانستيتو باستور تاع الجي عين نعجه لارمي، كاين يقول لك باز خبوهم اكوش يهضروا ما نباناش وين راهم. لي زوتر دوز وين راهم؟ لي فامو 700,000 تاع استرازينيكا كي دوفي اريفي على لا فان دو موا فيفريي اللي ما جاوش. وهادو لي دوز ابارامون راهم جايين في مارس ولا في مي. سبوتنيك فوزافي كوموندي 500,000 ما لحقوش وراهم ما نباناش. يعني غير كذب، جبتوها غير كذب. والجيران انت تسب في جارك وتقول بلي سي ان اسكلاف وما عندوش سياده وكلب اليهود وتطيح له في الكلام وهو عنده 3 مليون دو دوز. يعني سبحان الله لو روكفور كي سموك دو كامونبير. مي هما عندهم هما عندهم 3 مليون وحنا رانا ب 300,000 واش جاب طز الحمد لله. يعني ما هنا انايا غدوه ان شاء الله. Moi je suis d'accord. Vous voulez qu'on fasse une rivalité avec les Marocains? Moi je suis d'accord. Faisons la rivalité avec les Marocains. بصح لازم نربحوهم. ماشي حنايا هما يديروا 3 مليون دو دوز وانا عندي 3 كارطون دور بهم في البلاد ونقول لهم انتم ما عندكم سياده، انتم خدامين عند اليهود، انتم كذا كذا وانا عندي سياده. وراه السياده تاعك انت، وراه على ما جبتولناش لي دوز وانا ما جبتولناش يا ناس وراهم. فهمونا؟ Expliquez-nous où sont les doses de l'Algérie, expliquez-nous où sont les vaccins, où est cette campagne. Hadi la semaine dernière, la campagne de vaccination doit se poursuivre. Mais là, شكون؟ وين راهم هادي la campagne de vaccination؟ Expliquez-nous. حنا فينا شوفوا نحكي لكم une histoire, une anecdote à laquelle j'ai assisté une fois. J'étais en train de faire un reportage dans une banlieue à Alger, là où il y avait des chantiers chinois. Il y avait une dispute. على بالكم حنا les Algériens nous sommes connus pour notre racisme. حنا كي نجوا لفرنسا on se plaint du racisme des Français. بصح كي يجونا حنا les étrangers في بلادنا نديرو فيهم اللي ما يندارش بصح on refuse d'être taxé de racisme. جاو لي شينوا دوك لي جون تاع لي كارتيي سيتي في عين نعجه بلوز اكزاكتومون بداو يسبوا فيهم. واحد جون قال لهم نتوما ولا غير كي لي فورمي كي النمل تعرفوا غير تخدموا هذا واش تعرفوا ديروا. لو شينوا واش قال له؟ لو شينوا يهضر عربيه باسكو لي شينوا تكلموا عربيه سون ادابتي على الجيري هما كيروحوا للبلاد يتعلموا اللغه تاعهم. يرد له الشينوا قال له اذا حنا كي النمل نتوما كي لي كروكوديل فوزافي اون كروس غور اي دي بوتي برا ما تخدموا ما والو. حنا عندنا لو ساندروم دو كروكوديل نو افون دو غروس غور اي دي بوتي برا ما نخدموا ما قاعدين نعرفوا غير نسبوا في الغاشي. لي ماروكان سي دي اسكلاف، لي تونيزيان ماشي رجال، لي فرونسي سي دي سالوبار، لي امريكان سي دي امبرياليست، لي اسرائيليان سي دي سيونيست. وحنا واش درنا؟ لا حياة لمن تنادي يا جماعة. ما درنا والو. عندنا رئيس جمهورية راهو يدير اليوم. يعني انا والله العظيم والله يا جماعة يعني شربت الماء، شربت شوية باراسيتامول، شربت
j'ai essayé de comprendre, j'ai essayé d'analyser, j'ai essayé de حبيت نفهم. بالك انا اللي ماشي مليح، بالك انا اللي راني غلط، بالك انا لا لوجيك تاعي ما راهيش تمشي. مي رانا نشوفو il faut analyser rationnellement. Notre pays est en train de s'effondrer. Notre pays est en train de s'effondrer sous nos yeux. Sous nos yeux, Enes. Sous nos yeux.